Xwarina sereke çend estê me Hewlêrê. Kotirka, reşwêla, dîkila, werdek, Hemî tişte. Hemî tiştê heye vêrê. Aza kewdê, pordê, İnşallah hafte du hafte dê kew porj dê. و سلاv we ji Hewlêrê saet 10 ez ê li def çayxana Meçko ez ê çime vêrê têştê xwim piştî hîngê jî çîne bazarê Hewlêrê sîka girtî kebab Yasîn çayxana Mam Xelîl yani ev vîdyoya teqrîben hemî dê bi te xwarin li nav Hewlêr. Çayxana Meçko êke ji kevintirîn çayxana li Hewlêrê sala 1940 were. Folkloriye. Gelo wêne. Selam aleykum. Û jî dabçîne serî qehwekê vexwîn hindavî sîkê. Ya serî cida eşya binî. Hindavî sîkê herdem fol ev zehmet cih bi dest mirovî dikevit. Nûke jî dabiçîne çayxana Mam Xelîl û kebab Yasîn kevintirîn kebab li Hewlêrê sala 1918. Ebu Hatim Sakine Ebu Hatimî kinafeya heye. Kinafe. Başî biram. Kinafa Nabilsiye. خيو هي الكنافة طيبة كتير. اجي چایخانه مام خلیل یه که کفنترین چایخانه هولێرێ 1952. گەلە وێنەیە لێرە هەین. ئەوە کوڕێ مام خەلیلیە. زۆر بەخێر بێ، بەخێر بێ. السلام عليكم. بالصدان وێنەیە لێرە. ئەفسیکا هەولێرێ یاگرتی geleka خۆشە. وەک گراند بازارê ئستانبولê. بەس ئەفسیکە gelek بۆ سواحە باشترە vêrê. کەس ئیزعاجێ ناکەت یعنی بێشتە وەرە دکانێ vî tiştî بکڕە هەر بەوێ بە وەک ترکا. کباب یاسین کەڤنترین کباب لە هەولێرێ ساڵ 1918 یعنی هەیڤەکا دی دەبتە 105 ساڵ یعنی قڕنەک و عەرەب و سەرەوە. السلام عليكم. کباب یاسین gelek نابودن گل هەولێرێ هەر وساوە جهێکە بنە قۆرنگەهەکا دی ژیکاهای gelek مازنە بەس ئەڤێرێ ئۆرجینالە شکەڤن وەرە یەل بێرێ. قڕنەک زۆرە زۆر قڕنێک سەرچاو ساغ بێ. نوکە ژی با کەبابێت یاسین بخۆین. ئەوە یەک شیشە. یەک شیش. یەک شیشە. ئەوە نەفەرەکە. نانێکی بینین. نان. ئەوانە چێدانە. Kebap goştak, سێ kebap goştak، کاملک. کاکا. خۆشترین کەباب. کەبابەکە دەرەجە یەک بوو. ساڵی عەزیز. نەفەری کەبابە چەنە لێرە؟ یەک شیش پێنج تەواوە. دا سحکینە شریناهیەکێ. السلام عليكم برام. من نوستە الوطن هەیە؟ ها؟ ژوورەوە؟ Tabiî ye? Tabiî ye Silêmanî ye. Bê şekir e. Bê şekir e. El-men û selwa. Û her wisa dibêjinê mîna sema. Eva tabiî ye. 100%. Kîlo be kîlo efiroştin yan be? Be kîlo awa be 20,000 awa 16,000. Okay. Ewa behsê behsê wê di Quranê de hatibî. Bo Benî Îsraîl ji asmana hatibî xwarê. Ji ber hindê dibêjine mîna sema. Vêrê em pê elên mîna sema û el-men û selwa. Ente Iraq ku Erebî? Erebî. Okay. Ji berekî wisa çê dikin. Ew berê henê piştî baran be çayê tînin. Ev e cemaet wexta mirov tête Hewlêrê evê vê mirov bixwit. Ev e ya taybet orjînal ji Silêmaniyê ye. شكرا. شو اسم المحل؟ ابو علي. ابو علي. احلى ناس. ابو علي. کیلو 20 هزارانه. اش سیکه در کردم. نوکه از چما سیکا دلاری. سیکا دلاری یا وی رخه هست سیکا دلاری یا کردم. قال سواحل فيري. عندي سواح بين بو هەولێرێ باشترە یعنی پارەی گەل خاتینن تایبەت ئەو عێراقیەن ئەش باجارندی تێنە کوردستانێ یعنی چیە بێت بلا بێت. ئەوە بە چەنە؟ یەکی کی مزانی سەرێ ساڵێ شەва سەرێ ساڵێ چه تشتل vêrê nayête kirin li Hewlêrê. Afnafore hemî evrokeyê girtîn. Hewlêr gelek xapsa ye. Ez bi xwe jî gelek heş cihên xapsa dikim û yên şe'bî. Ew çeve wek balan e. Ma cilkê cidî de ne bala ye. Vay hawar! Denge gala xweşin. Ev rexa ev cihe gala erzaniye. Heta bi çita xwarê sîka dolarî. Bazarê Şêxullah nêzîkî Qel'ê ev bazarê henê baleye û cidîde û têkile ye. Gala xapsa ye. هذه وەستاشمان بگرەخە. ئەو وەستا ناوت چیە وەستا؟ مالیک. مالیک. نا شێخ الله بازاری شێخ الله ئێکوانە. بازاری شێخەڵڵا. ئەوش بازار شێخ الله ئەوش علی قەساب. ئەوە علی قەساب بازاری علی قەساب چۆنی برام علی قەساب ئەوە گوتی بڕۆ قسە لەگەڵ بکە زۆر بەناوبانگە لێرە. بەڕێزی برام ئەوش مبارە خاوێن دەکەین. کیلۆی گۆشت بە چەندە ئەمڕۆ؟ گۆشتی سەری کیلۆی بە هەشت هەزاری ئەو گۆشتە جوانە هاتە چی بکە ئەو گۆشتە جوانە ئەوش مێشکەوە ئەو مێشکی گۆلکە ئەوە مێشک بە چەندە؟ مێشک قلی بە پێنج هەزاریە ئەوە زمانە تەمشاکە ئەوە زمانی گۆلکە بەس ئێستا ئەوە زمانی گۆلکە. زۆربەی خەڵک سەرۆپێ چۆنە سەرۆپێ کڕم؟ ئەرێ وەڵا ئێستا خاس تەندستانە خەرک زۆر زۆر سەرپێچی دەکەی حەز دەکە بە سەرپێچ بەس هاوینانیش دەخورێ بەس بە کەمی وەچی دستانەکەی نییە دستانەکە زیاتر دەکەن. دەستت خۆش بێ برام. بەڕێزی جانەکەم. سیکا دۆلاری چەند پارە لێرەیە؟ چەند میلیۆن دۆلار لێرە؟ لێرە بە ملیار ملیار دۆلار. ملیار ملیار دهی سات مەڤێرێ من 57 وەرەقە ژێ کڕین. بەرێ. بە ملیار ملیار دۆلار. vê سیکا هەولێرێ ملیۆنان دۆلار یل vêrê. یعنی وسا ئەمن و ئەمانە دەفتەرê دۆلاری وسا دەستێ te dabin نورمالە تشتێکی عودیە. وەی هەوار چەند خەپسەیە زۆر خەپسەیە NRT باشی سلام علیکم بە ملیۆنانە کڕنەوانە وەختا ئەوروپی یعنی وەختا سواح تێنەوێ سیکێ مەندەهۆشت بن یعنی به ملیۆنان دۆلاری دوی سیکێ دا و سەرمێ زێدوانە دەفتەرێ دۆلارینە صاحبی عزیز باشی وەڵا هاتمە ڤیدیۆ بکەم. ئەگەر کتێب خۆشم من تەدی. Gelek spas her sax bî. Ez li vêrê min peyamnêrê min ez şon dikem. Peyamnêrê çi kanal? Erê NRT. NRT hay. Ez gelekî keyfxweş im. Em jî lê vê. Zor spas her sax bî. Gelek spas her sax bî. Ezîz ezîz. 100 دلار به چنه؟ 100 دلار 100 دلار بۆ مان بکە هەموو یەک هزاری. هزاری؟ هزاری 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 بۆ مناڵە. 150 هزار ئەڤروکە دلار هاتی خوارێ هەندە جارا چتە 150 و تشتەکە و بەس ئەڤروکە 150 آبی هەمی گۆشتە سەرۆپێ سەرۆپێ لێرێ زەحفن پێکین چێلێ. حالا سەرۆپێ لێرێ هەین باشی برام. بله. چەنە کیلۆی مریش؟ بە 3000. ئەی گۆشت؟ گۆشتەکە بەڕاستی لێ بە حەوت و نیوە. ئەوێ لێ شۆلت بکەن خۆش مرۆڤن خۆش مرۆڤ کەی خۆشن گەلە هەندێک جها مرۆڤ چتێ عسابینە هەندێک بەس لێرە دەرەجەیەکە. بازار شیخ الله gelekê درێژە. والله دخلت لهم بلا حدود ب 20000. نوکە jî دابچینە cihekê şerbetekê vexwîn. Şivêdî ez li vêrê bîm heta derengî şev. Gela xelk li vêrê bî بەس şivêdî sar bî vêrê. سلام علیکم. شربتی فرێشی هنار هەیە؟ هناری فرێش. بە چەنە هناری فرێش؟ ارزانە. گەلە حەز شەربەتە هنارێ دکەم. نوکە جەماعە شریناهیەکێ بخۆین. المعلم السوري. والله على راسي حبيبي احلى متابعين. تفضل اهلا وسهلا تفضلوا النابلسيه كنافه بقلاوه حلاوه خرمه. اكلت النابلسيه من شوي بس والله على راسي. بدي واحده من اي. على عيني اهلا وسهلا تفضل استريح تفضل اهلا اهلا وسهلا. وسهلا. مثل سوريا قال خوشه و بازار دانه عمرانه تسبينه وساعتن و كثير كم وك يومي زاخو. نوکه دم نویجا ایواره. نوکه تقریبا ساعت 5 از هاتم گرکا تعجیل. لتعجیل چندین خوارنگه هین تایبت خوارنا کوترکا یعنی طیرا کوترکا رشویلا سیسکا و چندین جورندین طیران. از هر شفت ما ویره و چند روزه که از الهولیر از هر شفت ما ویره بو خوارنا کوترکا از هر شفت ما ویره خوارنگه ها گوران. واسطة باشي واسطة سحكنه صوبي عزيزي كوترك او رشويلة يا او رشوله چشکا. او جي كوترك. او کوتر او سیسکا. سیسکا او او فروجا فروجي كردي ديك وبطة مراوي بطة بطة او نکولاینه اشتانه اوانه بکولێتن سو او دەکولێ دایمە وێندەر ئەوەش عینەن فروجە. ايوه عفوا دواي. سەرسەرێ من سەرسەرێ من هەت. ئەڤە وەردەکە. ئەڤە ji dîkil ez gele heş dîkilî dikim. وەختا تێمە زاخۆ هەر خودبازت چمە دیکلا مەیدان کە. دیکلێ مە بیهەستی. بژیت وەستا و بژیت دەرەجە یەک بوو. جەماعە تەختا چمە عەردۆ از قبیل ناکەم ئیلە از خۆرەی بدەم. وەستا گیان. نا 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 نا. ئەگەر پارە وەرنەگری من نایم لێرە. هەرۆت بتشەڕێ من و ئیلە از پارە بدمێ. 10000. 10000 5 5 ئەچم لێشەکەم. باقبول کە ئینشاءڵڵا. 20 دقیقە دێم ڕەش وێدا. سەرێ من. ئەگەر وێرێ چاوی گەلە خۆشە بچم چاگێ وەخۆم پشتی ئینگە چمە جامعێ نوێژێکم. Gereka tecîl geleka xweş e, şe'bî ye. Ez tême vê mescidê bo nivêja. Eva xwaringehê di kotiran in. Kotira û yanî teyran. Eva jî reşwêle ye nûke du reşwêla xwe mo çim. Reşwêle. Piştî dîkilî reşwêle. Serê wî jî gotirkê bi 6000 e, êk reşwêle bi 2000 e, werdekê bi 12,000 e. Bes wekî ew dibêje serê wî têne guhorîn her heyam sereke. Reşwêle ji gelek tam e, bes biçîk e. Kotir gelek xweş e. Gelek kotir az li derê dixwim. Tamayê nêzîkê kotirê ye. Heman û ez ê li cada îskan zihatin xwarina paçê saet 7:39 deqe 7:40 deqe. Apache Mosul. Mosul؟ ايوه بار مصران في مصران مصران في جبه في لحم راس. لحمة راس. لحمة راس خروف. في عصب. يلا اخونا تفضل انت من احنا من مطعم الشام في اربيل باشة المصلاوي الموصل. في عندنا كباب وعندنا قوسي وتشريب وقليه. يا هو اطيب باشا الموصلي ولا البغدادي ولا الاربيلي؟ الموصل احسن باشا في العراق. الموصل معروفة على كل الجهات العراقية. أجي يا باشا مدرسة نيف نفر نص نفر ب7000 اي 7000 والنفر الكامل 10. نيف نفر مشكل دا تامکین پاچوانا جادا ایسکان گله خوشه بس مروف درنگی بیتا بره یعنی پشتی ساعت دهه. طعمه گله خوشه. او قا اهل میسل گله بنابودنگم بو پاچه. که بخوین. او طعمه ليمون. كهرب شو؟ چا سرپلا. دو سفر سه سفر یا چهار.